نالو ڇا آهي؟ توهان پاڻ ڪير آهيو سائين؟ اڇا هتي توهان جو ڇا آهي رستي سان؟ رستي سان منهنجو ڪجهه ڪونهي، مان فارسمي ڊپارٽمينٽ ۾ ڊيوٽي ڪندو آهيان سائين. اڇا. معنيٰ گارڊ آهيان. اڇا گارڊ آهي، جيڪو بيلدار آهي اهو ڪاٿي آهي؟ بيلدار هيڏا روڊ جو پوئتي آهن. نالو ان جو ڇا آهي سائين؟ نالي سائين مونکي خبر ڪانهي سون جي ذات جو آهي. توهان کي نالي جي به خبر نه آهي، توهان جي ماڻهن کي جهليو به ٿا ته ڪاٺ کڻو نه کڻو، جيڪو اچي ٿو کڻي هليو ٿو وڃي پنهنجي حساب سان. ان جو ان جو ذميوار ڪير آهي سائين؟ هن ڪاٺ جو جيڪو توهان اهو ڦٽو ڀرايو به ٿا ان جو ذميوار ڪير آهي؟ اهو به سائين روڊس وارا ڀرايون ٿا هلن. روڊس وارا آهن. پاڻ ڪاٿي آهي اهو؟ پاڻ ته هاڻي ڏسو اسان بيٺا آهيون آهي هتي. بيلدار کي گهرايو. هاڻي مان ڪٿان گهرايان مون کي خبر هجي فون هجي مان. ته ماڻهن کي چئو به ٿا نه ٻڌايو نه. ڇا ته ماڻهن کي چئون ٿا پڇا ٿا ڪيون نه ڪير. ڪاٺ مثال ڳالهه سنڌ حڪومت ۽ گورنمينٽ حڪومت ڪاٺ آهي جي انهن کي نه ملي ته پوء ان جو ذميوار ڪير آهي؟ توهان هوندو. ذميوار ڏسو عوام ڇا ٿو چوي ته سائين اسان جو اسان ڪرايو آهي اسان ڪٽيو آهي اسان کنيو آهي اسان کي آهي ڪو به حساب ڪتاب يا ڪو ڪيس. هي جيڪو رات ڪاٺ ڪريو هيو رستا بند ٿي ويا انهي انهي مهل ڪو جيڪو آهي سو ايڪشن کڻڻ لاء نه ڪو جيڪو آهي سو بيلدار پهتو ڪير به ڪونه پهتو. اسان کي جيڏي مهل اطلاع مليو آهي ته توهان ڏسي چو ڪاٺ ڪير ٿو کڻي ڪير نٿو کڻي ٺيڪ آهي نه اسان اهو ڏسڻ آيا آهيون صرف نه ڪي کڻڻ آيا آهيون نه ڪي اسان هتي ڪٽرايو آهي نه ڪو ڌڪ ئي هنيو آهي ٺيڪ آهي نه هي ڏسون ٿا ڪير ٿو کڻي. رات هيڏو ڪريو رات ڪو ايمرجنسي يا ڪو اهڙا مسئلا ٿي ٿا وڃن ڪا اوچتو ايمبولينس ٿي اچي ڪو ادارا ٿي ٿا وڃن ڪو نه ڪو ڪاٺ ڪير کڻڻ لاء تيار ڪونه هيو. اسان جيڪو هينئر آيا آهيون ڪٿان آيا آهيون هاڻي خبر پئي آهي ته هاڻي پهتا آهيون نه اسان کي پنهنجي حساب سان صرف هن جي لڪ آفٽر ڪرڻي آهي ته ڪير ڪٽي ٿو ڪير کڻي ٿو ائين نه سر ٺيڪ ان کي ڏسڻ آيا آهيون عوام آهي هتي کڻي ٿو ان کي ڏسون ٿا پيا. ٺيڪ.